بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله فيما نقله عن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله تعالى عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: انطلق ثلاثة نفر ممن كان قبلكم حتى آواهم المبيت إلى غار فدخلوه، فانحدرت صخرة من الجبل فسدت عليهم الغار، فقالوا: إنه لا ينجيكم من هذه الصخرة إلا أن تدعوا الله تعالى بصالح أعمالكم. إلى آخر الحديث. نمرات و عزیزیں واجہ، مرچیگیں درس ریاض الصالحین ءِ تقریباً اے مئے 12می حدیث ایں کہ آئی ءَ ما بیان کنگا ایں، شرح کنگا ایں۔ تو اور ہر شنبہ شپا اے درس بنت۔ تو اے حدیث دراجیں حدیثے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اور عظیم حدیثے۔ اشی توکا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما کہ ہستیں، آ بیان کنوکیں، فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ما اے گپ اشکت۔ واجہ فرمائنت، واجہ یک قصہ آؤ، واجہ یک قصہ آؤ پیسرگیں دور ءِ بنی اسرائیل ءِ۔ اور اے قصہ کہ ہستیں عظیم قصہ ءِ۔ اور واجہ چمے واسطہ اے قصہ آؤ تاکہ ما اور شما امت مسلمہ اشی ءَ چہ عبرت بگریں، اشی ءَ چہ نصیحت بگریں۔ تو اے دراجیں حدیثے، بجائے اشی عربی ءَ ما بواناں، بلوچی ءَ ہمے قصہ مختصراً یک برے بیان کناں اور پدا اشی ءِ ما مفہوم و معنی چیزے ہستیں۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم کہ پیسرگیں امت ءِ سے مردم اتاں۔ تو آ شتاں یک جاگہے اور آخری ءَ انچو بعض روایت ہستیں کہ ہورا گپتاں۔ اور پدا ایشاں شو یک غارے تہا، کوہے، کوہ توکا غار ہستیں۔ تو ہمے غار تہا ایشاں پناہ زرت کہ شپا ہمدا گوازینیں۔ وقتے کہ کوہ غار تہا شتاں، شپا ہمودا، تو اللہ رب العالمین حکما چہ یک بلاہیں سنگے، ڈوکے، آ چمے کوہا چہ لکشت و آتک ہمے غار دپا کپت۔ اے غار دپ بند بی۔ اے مردم توکایاں سئیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیت، اشاں ودماتا نشت و گپ جا کہ اے مصیبتا چہ نجات دیوک کئیں؟ اللہ تعالی۔ دگہ کس مارا شمارا دا نجات نہ داں کہ ما آئیا توار پر بکنیں۔ نجات دیوک اللہ رب العالمین ایں۔ چمے واسطہ درست ما شما دعا کنیں۔ اور دعا طریقہ چی ایں؟ بصالح اعمالکم، وتی نیکیں عملاں اللہ دیما پیش کنیں اور دعا کنیں اللہ رب العالمین کہ ہستے نجات دیوکے۔ تو نے ہر یک کے دعا کنگائیں اور وتی ہما عملاں اللہ دیما پیش کنگائیں۔ یکے اشان تہا گوش کہ اللہ، منی پت و مات کہ ہستیں پیریں، آ پیر بیتگاں اور ما کہ ہستیں ہر وقتا پس چارینتا اور پدا وقتے کہ پس بیگاہ آورتگاں، ما شیر دشتگاں پسانی، پیسرا ما مات پتاں داتا، رندا چکاں داتا۔ پیسرا مات پتاں وارینتگاں اور پدا وتی چکاں وارینتا۔ یک برے انچو بی کہ ما شتیں دیر، پس برے برے چراں دیر رواں، پس دیر شتاں، واپس کہ ما اتکیں شپا، وقتی کہ شپا ما واپس اتکاں، ما چاریں مات پت واباں۔ پس ما دشتاں، پدا آورتاں، چاراں مات پت واباں۔ گڑا ما ہمے شیر وتی دستا کتاں، اوشتاتاں، کجا نہ کجا ٹیم بیا منی مات پت پاد بیایاں، تانکہ شپ ہنچو شوت اور منی چک ہم گریوگا تاں کہ شیر لوٹے۔ گڑا ما چکا نہ دا، ہمے واسطہ کہ مات پت مقدم تراں، آ پیریناں، چم واسطہ ما سجیں شپا اوشتاتاں تانکہ صحبا مات پت واباں۔ اے اللہ، نے اے وتی عمل پیش کو، اللہ دیما تی عمل پیش کو۔ اے اللہ، اگر کہ ہستیں اے عمل ما خاص تئی واسطہ کتا، تو دلانی حالا زانے۔ دگہ ہچ طمع و لالچے نہ بیتا، چک منی گریوگایاں یک نیمگے، بلے ما وتی مات پت راضی کتگاں، مات پتانی تاکہ صحیح حق ادا بہ بی اور تو راضی بے اللہ۔ چم واسطہ ای کار ما کتا اور تو زانے کہ ما ای کار پہ تئی واسطہ ہمیں نیت کتا، گڑا اللہ مرچی ما مصیبت تہا ایں، مارا نجات بدے۔ ہمیں دعائے کنگا گوں اللہ تعالی حکمہ چے ہما سنگ بلاہیں کپتگ ڈوک کہ استے آ کمو چہ گار دپا دیر اتک۔ بلے انچو دیر نیت کہ درو در بیائیں، کمو کہ دیر ات۔ دومیگا ہمیں ڈول دعا کو، آئی گو کہ اللہ، اے اللہ، منا یک ناکوزتکیں جنکے بتا اور منا سک دوست بتائی۔ اے جنک منی ناکوزتکیں اور منا سک، سک بے اندازہ دوست بتا۔ گڑا ما شیطانا رد داتا یک برے اور ما لوٹے کہ آئی گو ما بدکاری بکناں۔ تو آئیا اے چیز نہ منت۔ و اتک منی کرا یک برے ہنچو وام لوٹے، زر لوٹے، بدل لوٹے۔ گڑا ما ہمے چیز آئی دیما پیش کو کہ تو منی گوما نندے و وپت واب کنے، نعوذ باللہ زناہ کنے، من ترا زران دیاں۔ گڑا آخری آئی انکار کو، آخرا سک مجبور بی، دگہ ہچ راہ نیستا منی ناکوزتکا۔ گڑا منی کرا اتک، پدا من پریادی کو، ما آئی ہمے چیز گوشت۔ گڑا آخری راضی بی، راضی بی زنا واسطہ ما کہ ہستیں تیار بتیں۔ گڑا آئی منا یک گپے گوشت کہ اتق اللہ، اللہ چہ بترس، اللہ بترس کہ یکے ہمشے ناکوزتکیں، دومی ہمشے کہ ما یک مجبوریں لاچاریاں، دگہ ہچ وس و قدرت نہیں۔ کہ استیں تو منا یک مجبوری تحت بزاں چے کنگا ئے، اللہ چہ بترس، اللہ غضباں، اللہ عذاباں۔ گڑا آ گوشی ہمے گپ اے اللہ منی دلا اثر کو، ہمے گپا منی ناکوزتکے جنکے منی دل سرا اثر کو اور ما اے کار یلہ دات۔ فوراً من توبہ کو اور اے زر ہم ما آئیا صد و چیزی دینار اتاں، اے ما ہنچو آئیا صدقہ داتا، ہنچو داتا۔ اور اے اللہ، اے کار ما خالص تئی واسطہ، اے بدیں کار ما یلہ کتگ۔ دگہ ہچ خوف ترس نیستا، تئی واسطہ ما اے کار کہ ہستیں یلہ کو۔ گڑا اے اللہ تو زانے من تئی واسطہ کتا، تے اللہ میں مصیبت دیر بکن۔ ہمے دعایا گوں اللہ تعالی ہمے سنگ دیر کو کمو۔ سیمیگا ہمے ڈولا وتی نیکیں عمل پیش کو۔ آئی گو کہ اللہ منی کرا مزدوراں کار کتا، ما کار داشتگا مزدور، محنت مزدوری کتا، گڑا ما درستانی اجر آہانی محنت مزدوری ہما مزدوری من داتگا، بلے یک کیا یک رندے زہر کتا۔ بعضی روایت ہیں ہستیں کہ آئی کار باز کتگا، گڑا ایشی ہما مقرریں اجر کہ ہستا آئی مزدوری ہما داتے، بلے آئی گو کہ مرچی من باز کار کتا، منا گیشتر زر بدے۔ ہمے بنیاد آئی زہر کو، زہر کو شو۔ گڑا اللہ ما ہمے زر کہ آئی ہست مزدوری اوت کرا ایر کتا اور خالی ایر نہ کتا، ما ہمے زر سوداگری لگائیں تا، تجارت۔ تجارت توکا من داتا ہمائی واسطہ، وتی واسطہ نہ، تجارت توکا کتا اور تجارت فائدہ رسے۔ حتیٰ کہ سال گوست، چنچو سال گوست، پدا ہمے مزدور آتک منی کرا۔ گوشی منی ہم مزدوری ہستیں تی کرا۔ من گو ہو مزدوری ہستیں، اے پساں، گوکاں، اے دلوتاں گندگا اے درستاں تو، اے درو تئیگاں۔ چنچو پساں، گوکاں، اشتراں، اے درست تئیگاں۔ اے گو تو من گو مسکرا کنگا، من ترا مزدوری لوٹگا آیاں۔ اور تو اے مسکرا کنگا من گو یعنی مزدورے دیگا بجائے۔ گوشی نا واللہ اے تئیگا۔ اے ہما تئی زر ایں، اے زر ما ایر کتا، بلکن تجارت توکا کتا، سوداگری تہا ما کتا، اور اے درو ہمائی برکتاں کہ مرچی برکت شاہ آورتا، اے درو تئیگا۔ تو گوشی ہمے مزدور وش بی تو کہ ہستیں گل بی۔ اے اللہ، اے تئی واسطہ ما کتا۔ اے اللہ، دگہ کسی خوف ترس نہ بیتا۔ مزدورے شتا، زر ما بوارتیں وارت کت۔ کہ ہستیں بلے من تئی واسطہ خالصتاً اے تئی ترسا چہ من کتا، تاکہ تو راضی بہ بے، تاکہ اشی حق ورگ مہ بی۔ گڑا ہمے واسطہ اے اللہ منی دعا مرچی قبول بکن۔ اے عمل میگا بچار، اے عمل بچار، میں دعا قبول بکن۔ ہمے گپ گوشگا گوں نی واجہ عزیزاں، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح بخاری مسلم حدیث ہیں، فرمائیں تے کہ ہمے سنگ کپتگ دیر اتک اور اے درتکا، اے درو درتکا، اللہ نجات داتا۔ تو یہ عظیمی قصہ ہے منی برات و عزیزاں۔ اور یہ قصہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آورتا۔ اور میں ای امت ہے نہیں، پیسری کی امتی بنی اسرائیل تہا ہیں۔ اور واجہ قصہ آرگ مقصد ہم ہمشی کہ ما ہم ہمے ڈولا وتی زندگی ءَ بگوازینیں، ہمے ڈولا وتی زندگی ءَ بگوازینیں۔ تو اے قصہ ءِ، اے حدیث ءِ بازیں فائدہ اور بازیں نصیحت ہستاں اش توکا۔ چمے نصیحتاں چہ یکے برات و عزیز ہمشیں کہ انسان وشی حالت تہا اللہ ءَ بے حال مکن، اللہ تعالی آئی ءَ سختی ءَ نجات دا۔ ہر وقتا انسان گندے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث ہستیں کہ اللہ ءَ پجا بیار وشی وہدا۔ وش ءُ گل ءُ شادمانی اللہ تعالی ترا داتا، مال، نعمت، عزت درو داتا رب العالمین۔ اے وقتا اللہ کرا زیادہ بلوٹ، زیادہ اللہ شکرا بگر، اللہ بے حال مکن اور مصیبتانی وہدا اللہ تعالی تئی دیما بی۔ رب العالمین ترا مدد کن۔ ہنچو کہ اے بندیان اللہ تعالی مدد کو۔ اے حدیث ءَ چہ ہم معلوم بی کہ ابتلا و مصیبت کایاں۔ ابتلا و مصیبت اے زندگی ءِ حصہ آں۔ اے زندگی تہا کایاں۔ مومن سرا کایاں۔ بعض ایشی وجہ ما و پہکا دیندار ایں، بلے پدا ہم مصیبت کے، مالا نقصان بیگیں، چوک وفات بیگیں، ایکسیڈنٹ بیگیں، چی بیگیں۔ سمجھے نا؟ ہمینچو انسان ایمان اللہ سرا زیادہ بی، ہمینچو رب العالمین آئی پکا کنگ واسطہ بندہ سرا امتحان کاری۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشد الناس بلاء، درستاں چہ گیشتر مصیبت کئی سرا اتکا؟ نبیانی۔ نبیانی سرا اتکا۔ مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا چچو مصیبت اتکا؟ قوم جتا، در کتا، صحابہ کرام شہید کتگاں، تہمت وڑ وڑیں بستا، گنوک و ساحر گوشتا، وڑ وڑیں مصائب، جنجال کہ استیں دیتا انبیاء کراماں۔ بلے اشی معنی اے نہیں کہ اللہ دوست نہ بیتگاں، اللہ دوست بیتگاں۔ اللہ وتی دوستیں بندیاں امتحان گی کہ اے بندہ بریں اشی دل چنچو راستیں تاکہ مردمانی دیما ظاہر بہ بی۔ تو اے حدیث چہ، اے واقعہ چہ اے ہم معلوم بی۔ اے ہم معلوم بی برات و عزیزاں، دعا یک بلاہیں عبادتے اور دعا ذریعہ اللہ تعالی مصیبتاں دیر کن۔ دعا ذریعہ انسان اللہ نزدیکا بہت روتیں۔ دعا ذریعہ دعا مومن سلاح ہیں اور عظیم عبادتے۔ وقت دعا نہ کنے، اللہ کرا نہ لوٹے، اللہ چہ زہر بی، غضبناک بی۔ اللہ رب العالمین گوشی چما بلوٹے، اذا سألک عبادی عنی فانی قریب اجیب دعوت الداع۔ ما بگندے پیغمبراں چچو دعا لوٹتا۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام، فرعون پشتائیں، لشکر پشتائیں، دیما دریائیں، ہچ وس قدرت دگہ نیستیں، دعا لوٹے فوراً اللہ رب العالمین قبول کو۔ ہمیں پہ یونس علیہ الصلوۃ والسلام ماہیگ لاپ تہائیں، کچھ کجا نیمگا شو؟ دعا نیمگا۔ دعا نیمگا، دعا بلاہیں چیزے۔ چمو واسطہ ہر وقت انسان اللہ کرا بلوٹی۔ اور ہمیں پہ ما یہ حدیث چہ یہ معلوم بی کہ مردم ناامید مبی اللہ کرا، انچو کہ حدیث ہستے، اللہ تعالی فرمائنی کہ ما بندہ گمان مطابق کائیں، آئیے مدد کناں۔ یعنی چتو بندہ ہما ڈولا کہ گمان داری منی متعلقہ، منی رب العالمین ہے، ہما ڈولا ما یہ دیاں۔ بعضی مردم ما دعا لوٹیں، بلے مارا چو اینچو یقین نہیں کہ ما لوٹگائیں۔ بارے قبول بی نبی، سمجھے نا، مسئلہ حل بی نبی، یعنی ما چو لوٹگائیں بطور ہما عادتے، بلے ای یقین گو ما نہ لوٹگائیں کہ اللہ کنت، سمجھے نا، تو ناامیدی حالت ما لوٹگائیں، چو ما بیت، بلکہ ہمینچو مصیبت برز و مزن بہ بی، مزن بی، بلے وقتی کہ انسان اللہ چہ شریں امید داری کہ اللہ تو منی پروردگار ہے، تو خالق ہے، ترا ہچ چیز عاجز کت نہ کن۔ ہچ درو مصیبت تو آرتگاں وت شن باروک تو ہے۔ گوں یقین گوں ما اللہ بلوٹی، اللہ رب العالمین دعایا قبول ہم کن اور آئی رستگار ہم کن۔ تو ادا بچاریں، ادا ظاہرا شن وسیلہ نیست ہچ۔ بلاہیں ٹریں سنگے اتکا بنداں، شپیں تہاریں توکایاں۔ بلے دعا لوٹگاں۔ اللہ چہ ناامید نہ ہاں، چمو واسطہ بندہ انسان، اللہ رب العالمین چہ ہچبر ناامید مبی۔ دگہ یک چیزے برات و عزیزاں معلوم بی کہ اخلاص اور یہ حدیث آرگ مقصد ہوں ہمیں چیزیں، مین بنیادی مقصد ہوں امام صاحب ہمشیں کہ اخلاص اور راستی۔ مردم ہمینچو اللہ گو مخلص بہ بی، ہمینچو رب العالمین آئی مدد کا۔ اخلاص برکتیں۔ اخلاص معنی ہمشیں کہ تو ہر عملے کنے، تئی نیت تئی ارادہ صرف اور صرف اللہ عبادت و اللہ رضا۔ بس ہمے بہ بیت، دگہ ہچ تئی نیت و دل تہا مہ بیت، نہ ریائے، نام، شہرت، ہچ چیز۔ ہرچ عبادتے کنے، تئی مقصد اللہ رب العالمین رضا بی۔ اے اخلاص برکت ہے۔ اے درستاں عمل کتا، ما شو درستیں عمل سہینانی بچارے، سہینان توکا ہمے یکی چیز ہستیں کہ اخلاص۔ آ مردا مزدوری وارت کتا، بلے نہ وارتنتے، پچیا؟ اللہ رضا خاطر۔ سمجھے نا؟ دگہ ہچ تو خوف ترس نیستا، بلکہ مزدوری وجگا ورگ وتی جاگہا آئیا ہمے تجارت توکا کتا، اور پدا ہما ہرچی کہ فائدہ اوں اتکگا آئی اوں داتا، درست داتا۔ ای چیا؟ ای اخلاص برکت۔ اور درو ہمے دعا لوٹگا ہوں، اے اللہ ما تئی واسطہ کتگا، دگہ کسی واسطہ نہیں۔ دگہ نام نہ لوٹتا، دگہ ریا نہ لوٹتا، ہچ نہ لوٹتا، تئی واسطہ کتگ۔ ہمے پیما آئی کہ گناہ یلہ کو، زنا یلہ کو، آئی ہوں اللہ جند ترس، جند رضا، اللہ تو راضی بی او تئی ترس۔ ہمے پیما آئی کہ مات پتانی خدمت کو، سمجھے نا؟ حالانکہ آئی انچو بیتگا کہ شیر ایر بکتے نا، بلے ایر ہم نہ کتا۔ مات پتانی تاکہ ای شیراں ایر کنے دگہ کس پیسرا موار، مات پت پیسرا برا۔ ہمانی احترام، ہمانی عظمت، آنی قدر کہ ہستی آئی دل تہا آیا۔ اور ای خالص اللہ واسطہ کتی۔ کسی گندگا نہ، کسی خوف نیستا، ترس نیستا، خالص اللہ واسطہ کتی۔ تو ہمینچو برات و عزیز انسان مخلص بہ بی عملانی تہا، ہر عملی بی، نمازیں، روچگیں، حجیں، زکاتیں، عمرہیں، دگہ برات مدد کنگیں، مات پت خدمت کنگیں، گہار برات مددیں، سمجھے نا؟ ہر عملی کہ انسان کا خالص پہ اللہ واسطے بکا، اللہ رضا خاطرہ کہ اللہ تو راضی بی، اے اللہ تو راضی بی، دگہ کسی منا کارا نہیں، دگہ یکے تعریف کن شر یا مذمت کن شر، اے اللہ میں عبادت تئی واسطہ کنگا۔ سمجھے نا؟ ہمے انداز و ہمے نیتا گو انسان تو آئی اے اخلاص، ہمے عمل اللہ رب العالمین دربارہ قبول ہم بی اور اللہ رب العالمین ہمے اخلاص برکتا آئی نجات دا، بعضی مصیبتاں چے نجات دا۔ اور ہمے پہ برات و عزیزاں، اے حدیث چے ہم معلوم بی کہ رب العالمین قبول کنوکے، رب العالمین مصیبتاں در کنوک۔ اور ادا اے ہم معلوم بی کہ انسان کہ ہستیں اللہ چے بغیر دگہ کس توار مجن، صرف اللہ نیمگا رجوع بکا، اللہ توار بجن۔ تمام نبی ہرچی کہ اتکگاں درستانی دعوت اسلام دین مانا و ہمشے اے غیر اللہ یلہ بکن اور ایوکا اللہ رب العالمین عبادت بکن۔ دعا مستریں عبادتے۔ اشاں دگہ کس کرا نہ لوٹے، پیر ء، غوث ء، قلندر ء، بتانی، ادگر آدگر نہ، بلکن درست کہ ہستیں اللہ نیمگا رجوع کو آہاں اور اللہ اش توار کو۔ اور ادا اے معلوم بی کہ اللہ قدرت عظیمیں نا۔ اللہ اے سنگ آورتگا، اللہ رب العالمین چہ وتی قدرتا دگہ ہچ اشاں دگہ حرکت نیستا، اشاں قوت نیستا، اے لاچارتا۔ اللہ رب العالمین دیر کو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام آس اللہ تعالی سرد کو۔ حالانکہ آس کار سوچگیں، عام اللہ حکمہ۔ پر اللہ بلوٹی رب العالمین آس ہم نہ سوچی۔ اللہ آس سرد کو۔ ہمے پیما دریا اللہ تعالی خشک کو موسیٰ علیہ الصلوۃ والسلام واسطہ، یونس علیہ الصلوۃ والسلام واسطہ دریا ماہی حکم دا، نجات دا۔ تو رب العالمین قادر ہیں۔ اے انسان ہچ نہ بیتا، اللہ پیدا کتا۔ اے دنیا ہچ نہ بیتگ اصلاً، درو اللہ پیدا کتگا۔ تو آیا اللہ تعالی اے چیز قدرت نہیں کہ ہما آورتگیں وتی چیزا دیر بکا؟ اللہ رب العالمین رستگار کنو۔ ہمے پہ برات و عزیزاں، اے حدیث چہ معلوم بی کہ مات پتانی گوما نیکی کنگ، اے یک بلاہیں عبادتے، بلاہیں اطاعتے اللہ رب العالمین۔ مات پتانی گوما نیکی کنگ، اللہ تعالی قرآن مجید تا وتی حق ذکر کتا اور فوراً چاہیے اچ بعد مات پتانی حق ذکر کتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو کہ اللہ رسول، کجا عمل درستاں چہ اللہ کرا پاک ترین، صاف ترین اور اللہ دوست ترین؟ کجا عمل درست دوست ترین؟ واجہ فرمائیں اول سرا کہ الصلاۃ علی وقتها، نماز وتی وہدا بوان، یک بلاہیں عملے۔ حالانکہ ما ایشی کوتاہی کنے باز، خاصتاً مات گوہار لوگانی تہا نشتگیں، بانگ بیت، بانگ ٹیم روتیں، خلاص بی، ما آخری ٹیم پاد کائیں نماز وان۔ اے اللہ تعالی محبوب نہیں۔ اللہ کرا مسترین و وشترین، محبوب ترین عمل ہمشی کہ نماز وتی وقت سرا بوان، وتی وقت سرا قضا مکن۔ ہمے پیما ثم بر الوالدین، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، مات پتانی پدا نیکی کنگ، اے یک بلاہیں عملے۔ اور اے حدیث ءَ اے ہم معلوم بی کہ مات پتانی نیکی ہر کس بکن، اللہ تعالی آئی مصیبتاں آئی نجات دا۔ مصیبتاں چہ نجات دیگ ءِ یک سببے آ ہمشی کہ مات پتانی گوما آنی احترام، آنی گوما نیکی، حسن سلوک، اخلاق۔ بلے مئے، اللہ تعالی معاف بکن، معاملہ الٹایاں۔ مئے اخلاق دگرانی گوما شراں، بازارا سنگتاں کندگیں، گشتگیں، گپ میں شری سرا گلیں، سمجھے نا؟ بلے مات پت دیما کہ دیم تہار بی۔ یعنی ہنچش بی کہ گویا کہ نعوذ باللہ آ دشمن دیما انت دگہ۔ سمجھے نا؟ مئے معاملات ہنچو برعکساں اور الٹایاں۔ اللہ تعالی مارا شمارا نجات بدن چی چیزاں چے۔ ہمے برات و عزیزاں، ادا چہ اے معلوم بی کہ گناہ چہ بچگ ہوں بلائیں عبادت و اطاعت اللہ ہے۔ آ مردم گناہ ارادہ کو زنا ہے اور زنا چہ بچے تے وتر داشتے، صبر کو اللہ حکم سرا۔ تو اے گناہ یلہ کنگ اللہ واسطہ اے ہوں عبادت بلاہیں۔ انچو کہ پیسری حدیث ما شما ونت پیسرگیں درسا کہ گناہ یکی یلہ بکن، ارادہ کتا گناہ ہے، بلے گناہ یلہ کنگے پدا آئی وجہ ہوں ہمشیں کہ دگہ خوف ترس نہیں، وجہ صرف اللہ ترس ہے۔ اللہ ترس یلہ کن تو اللہ رب العالمین ہمشیا ہوں نیکیا بدل کا، قیامت روچے نیکی ہے۔ تو اشیا گناہ ارادہ کتگا، زنا ہے نعوذ باللہ، بلے اللہ ترسا یلہ کو۔ تو گناہ یلہ کنگ اللہ واسطہ ای ہوں بلاہیں اطاعت و عبادت۔ چہ حدیث چہ ہم معلوم بی کہ فقیری، محتاجی انسانا کہ ہستیں آئی وجہ چہ شیطان باز رد ہم دا۔ سمجھے نا؟ محتاجی وجہ چہ دزی ہم بی، قتل ہم بی، دگر مالا ہم پلاں، زنا ہم بی، نعوذ باللہ۔ بعض انچیں مسائلاں کہ آ درو ہمیں فقیری وجہ کائیں۔ تو اے تنبیہ ہیں ہما براتاں کہ اللہ تعالی ہما واجہ و انساناں کہ اللہ تعالی نعمت داتگاں، آ بایدیں خرچ بکناں غریبانی سرا، تاکہ معاشرہ میں چاگرد صاف بہ بی، دزی خرابی درو اے چیز مباں۔ اے کجا وقت نباں؟ ہما وقت کہ تی برات دومی آئی محتاج تو گندے تو آئی مدتا بکنے۔ سمجھے نا؟ اے حدیث چہ ہمیں چیزاں معلوم بی۔ ہمیں پیم برات و عزیزاں، اے حدیث چہ اے ہم معلوم بی کہ امانت حفاظت کنگ یک بلاہیں چیزے، بلاہیں اللہ تعالی ہمیشی وجہ راضی بی۔ ہمیں امانت حفاظت وجہ چہ رب العالمین کہ ہستیں آ اللہ تعالی نجات داں چہ مصیبتاں۔ اے مردہ امانت حفاظت کو، اے ہما غریبے گا، مزدورے گا، آئی یلہ کو زہر کو شو۔ بعضی مردم ہمیں سمجھی کہ مزدور اگاں زہر کو شو گڑا بس خلاص، نی مسئلہ خلاص بی۔ سمجھے نا؟ ایشی زہر نی بچتگیں کئی گا، منی گا۔ سمجھے نا؟ آئی زہر کتا شتا، ای زہر تئی نہ، ای زہر ہمائی حق۔ آئی واپس کنگ بہ بایدے۔ اور حتی الامکان انسان کوشش بکن کہ در بگیجی، در نگپتگا آئی سیاد وارث در بگیجی۔ اگر ای چیز ہم ہچ وسیلہ نیست، ای زہر کتا شتا تو نزان ہے ملکا تو شتا ہے، کجا شتا، سمجھے نا، وسیلہ نہیں، ای زر پدا ہم تئی نہ، ایشاں تو در بکن، اللہ ناما صدقہ و خیرات بکن، ہمائی واسطہ، ہمائی واسطہ صدقہ و خیرات بکن۔ تو ای حدیث چہ ہمیں معلوم برات و عزیزاں کہ امانت بلاہیں چیزے، امانت خیانت کنگ، دگر حق ورگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مرچی وترا بچوٹینے، ہر کس سرا دینارے، درہمے ہستیں، دگرے حق ہستیں، مرچی بکنتے، پرچے قیامت روچا نہ درہم نہ دینار ہم ہچ نیستی کہ تو بیا قیامت روچ تو شے منی دینار و مال و دولت ہرچی کہ ہستم کمائیں شو برانو کہ قیامتا آ غریب کے پاد کے قیامتا ایشی مالا منگا بزیری نہ۔ قیامت روچ چیا تئی گپا؟ تئی نیکیاں، تئی عملاں، تئی حج، تئی زکات، تئی صدقہ، تئی خیرات، تئی نماز جماعت، تئی ہمے نیکی کہ ہستاں، اے درو عبادتاں، بلے تو یکے حق وارتا، ہمے حق چمے نیکیاں درستاں دیگ بی، ہمے نیکی برگ باں، سمجھے نا؟ تو یک بلاہیں چیزے حقوق الانسان، حقوق العباد، یک بلاہیں یا چیزے چمو است ہر وقت ایشی خیالہ بکن۔ تو یہ حدیث چہ بعض مسائل معلوم باں، فوائد دگہ بعض است علماء چمے حدیث چہ زرتگاں، بلے وقت چونکہ مختصر ہیں، اللہ تعالی توفیق بداں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بارك الله فيكم.